السلام علیکم سنگت، کشمور دے انٹرچینج دے نال نا، سی پیک دی تے موٹر وے دی تے نا، اڄ 8 دسمبر ہے تے کچے دے ڈاکو روڈ دے اُتے آئے کھلوتے ہن۔ اے ساری عوام ݙیہدے پئے سو، موٹر وے والے دی مہربانی ہے بابا، او آئے ہن، کوناں شوناں لائیاں نے، گݙیاں روکیاں نے، پچھاں ساریاں گݙیاں نے شوٹر آندے پئے ہن۔ ݙیکھ گھنو، ساری عوام موبائلاں تے ویڈیو بݨاندی ودی ہے، وائساں کیتی پئی ہے، کوئی گروپ وچ کیتی پئی ہے، کوئی کورن کہیں نوں ݙسی پن بھائی حالات ٹائٹ، رک ونڄو جتھے جتھے کوئی آندے پئے ہو، جے اڳوں کچے دے ڈاکو آئے ودن۔ ہر بندہ ݙرا کھلوتا ہے، اساں ہی ݙرے کھلوتا ہے۔ ݙیکھ کوئی بندے جیڑھے نا سیاݨے نے، انٹیلیجنٹ بندے نے، او واپس گݙیاں اپݨیاں کاراں ماراں واپس موڑی ویندن۔ بھراؤ، حالات خراب ہن، نہیں پتہ لڳدا کہیں ویلے، اور ہی ٹر پون، انہاں دا کوئی پتہ لڳدا بابا۔ ݙاڈھے لوک ہن بابا، کچے دے ڈاکو ݙاڈھے لوک ہن، انہاں دا دل کرے تاں اور ہی ٹر پون، کوئی انہاں دا کوئی غریب بندہ، اساں کجھ کر سڳدے ہیں مارا؟ تے بندے ودے یار، نرے دور دور ہن، اتھے نظردے نہیں، ماڑے بندے، موبائل چھوٹا ہے، دعا کرو کوئی آئی فون اللہ سئیں ݙیوے چا، دعا کیتی کرو یار۔ ہک تاں تساں دعا نہیں کرنا یار، ساݙے فالوور جیڑھے وے نا، کوئی دعا شعا کرو کہ او پیسہ شیسہ آوے یار، کوئی موبائل چنڳا گھنوں ول آئی فون تہاکوں جیڑھا نا ویو ݙکھلیسوں دوروں دوروں وی آئی پی۔ ماحول نہیں بݨدا پیا، لیکن عوام جیڑھی ہے، ڈھیر سارے ایویں اساں جی برود بندے چڑھے ودن روڈ دے اُتے تلے۔ پیلا جیہا بورڈ، ایہ تلا زوم کرو، او پیلا جیہا بورڈ اوندے نال پرو ودن استاد روڈ دے تلے اُتے۔ اڳلیاں گݙیاں دی بے وقوفی ہے نا، اڳلیاں گݙیاں والے دا حق بݨدے جو واپس you turn موڑ کے پچھاں آ ونڄن۔ تے حالات دا نہیں پتہ لڳدا کہیں ٹائم بھائی، کوئی کہیں ٹائم حالات ٹائٹ تھی ونڄن۔ تے مہربانی کرو یار، ساݙے حق وچ دعا کرو، ڈرائیور دے حق وچ، ہر بندے دے حق وچ دعا کرو یار۔ ہر بندہ جیڑھا نا، اللہ سئیں ہر بندے کوں ایہو جیہے کچے دے ڈاکو کولوں ہر بندے نوں بچاوے، ہر غریب نوں بچاوے۔ او کاراں پچھوں مڑدیاں وین پچھاں، تے ہر بندے نوں اللہ سئیں ٹینشن، ݙکھ، تکلیف، پریشانی توں بچاوے۔ روڈ دیاں ہزاراں پریشانیاں یار ڈرائیور بندے نوں۔ ڈرائیور بندہ تہاکوں کیا کیا سݨاؤں یار، دنیا دے حال، اللہ معاف کرے۔ ہائے ہائے۔